Bismillahirrahmanirrahim. وإذا لم تصلح الجملة الواقعة جوابا لأن تقع بعد أداة الشرط. وقت نسلحة أو جملة كتب جواب اشترى نسلحة بأن أو لأن تبدأ مصدر مجيب لامم تعقيب تصلحة. اشترى نسلحة لأن تقع بعد أداة الشرط. جي وقع بيشتي أداة الشرط را نسلحة. وجب يعني نسر حد وقع بشي أداة الشرط يعني أداة الشرط تأثير تأخذ نكه. Tamam. فهمت كي يعني بجزمي نه جملة مثلا فعل مضارع مجزوم فيه ونه ماضي كم معناه كي استقبال. Evet. بس وقع جملة اسمي به يا مثلا تشتكي كبري مثلا معناه استقبال سريع به. Evet. تمام. Tamam. ويشاخي نزان جوابه ويشابه وجب اقترانه بالفاء أو جملة كتبة جواب واجبه مخروم في يعني جرى في سريع به كم زام جوابه. Evet. Peki ya Kinga nasıl hacı جو قابش أداة الشرطية يعني نايزاني كو جوابه. تمام. Tamam. وذلك إذا كانت الجملة اسمية مثلا جملة به اسمي به جملة جوابي اسمي به يعني ناصر حاجة جو قابش أداة الشرطية أداة الشرطية تأثير أو يسري خويا ناكه أو فعلية يا جملة فعلي به فعلها طلبي وكا أمر به مثلا أو جامد وكا حصاري سوانا به أو منفي بلان يا بلاني به لأن خصوصا معنوية كي استقبال Evet. أو ما يب ما به أو مقرون بقد يقصره به أو حرف تنفيذ ياجي مقرون أو حرف تنفيذ مقرون بحرف تنفيذ به وانا تأثير فعل أداة الشرطية وقت وهابه جواب تأثير أداة الشرطية لخيانة كي وش فيها به جبوكم زامن جوابه. Evet. نحو قوله تعالى وإن يمسسك الله بخير فهو على كل شيء قدير. أجر خدای تعالى خير بدته أنت بخير بگیرن خير بدته أو سر هر شيء سر هر تشتي قوته هي. Evet. وإن جزم خج يمسس فعله Evet. يمسسك الله وإن يمسسك يعني الله نوري Evet. وإن يمسسك بخير ده من راجب على الله هي هو كاف مفعولة بخير متعلقي يمسسك فهو مبتدأ قدير خبري على كل متعلقي بقدير قدير على كل شيء مضاف إليه جملة فهو قدير على كل شيء جواب إليه جملة من ناصر حسب وقع بشيء أداة شرط يعني أداة شرط تسير خياناك Evet. نه لفظي دا خيات که نه معنوي دا خيات که Evet. يجرى فاها باش بكم زامبن فيها فهم جواب شرط Evet. ودوم فياتي فهمت كي Evet. جانا إزاجت جملة اسمي دا جانا إزاجت به. Tamam. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. بيجي اگر وش خدا حستكين تابعي مبنى خدا جوا حسبك ويقناه واجي عفوك بيزي إن جزمة كنتم كلية فعل شرطة إن Evet. كنتم اگر هون دبن تحبون الله شنو تحبون خبري كنتم Evet. فاتبعوني جوابه تابعي مبنى فاتبعوني فعل أمري اتبع اتبع اتبعا اتبعوا Evet. فعل أمري دا خزات اللفظي دا إنكار عمل بك محلي ويجي تشكي خيانة خزات معنى عملي استقباله. Evet. فهمت كي؟ Evet. إيوه كان مجبور فاي هاتش بكم زامبل جواب أني. Tamam. فهمت كي؟ Evet. أو يحبب جواب أمر تبعونا مجنون به. فهم بدو تعالى وأتلو. Evet. فاتبعوني يعني إنت تتبعوني يحببكم الله ويغفر عطفه عطف سر Tamam. وما يفعل من خير فلن يكفروه. من أفجب لنا هاتيه ديسا تأثير ما شرطية خياناك طيب فا سرياتي فلن يكفروه. شيء يمكنش خيري يعني ناي وناي يعني كفرانا وجورا شنابه يعني قارشتخاي بيدا جورا دان كوريدوه ناي كرن. Tamam. وما أفاء الله على رسوله منهم شيء خدای تعالى كيا في كيا غنيمة لسر پیغمبر خوشوان فما أوجفتم عليه من خيل ولا ركاب وهجوم لك البوتسري بهسبا أو دفا. Evet. لذا فما أوجفتم ما نافية هاتيه فايدسا في السريات. Evet. تمام. فالله فالله جملة فعل شرط فما أوجفتم جزاء شرط. Tamam. إن يسرق فقد سرق أخ له من قبل أجر ويدزيبه بريكي بريها بأوجي دزيكر بو. Evet. إخوتي يوسف دقوتم بدروا فقط واجبو قد هي تأثير أن خياناك ماذا في هاتي. Evet. ومن يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما. كر شرك دريا خدا دا بيكشتن ياجي غالب و أمي زمان هاتي دا خيركي مثل بدنيكي ماذا من يقاتل ذات يقاتل في الشرط Evet. في سبيل الله متعقبه فيقتل عطفه Evet. تصل يقاتل وما مجموعة جوابه وياه. Ew Tamam. etfe. Çünkü fi'la mudare da icabı waş tesir heye ew xiyar ew icabı fail nake. Etfe. Ki her bike o bê kuştin. Ew yerci ew ser hüvaye. Cevap fe sevfe nutiyeca. Cevap ew. Şu sevfeye tesira menete xuya nake ve fiyat. Tamam sen. ويجوز في الجملة الاسمية أن تقترن بإذا فجائيته. جائز الجملة اسمية بإذا فجائية وره. يعني ما جو ما فاتي أما الجملة الاسمية جانا إذا اشتي بيفهمك ويا جواب شاطر. Tamam sen. كقوله تعالى وإن تصبهم فسيئة ما قدمت أيديهم إذا هم يقنطون. أجل بيجي جوان نباشي كي بتشتي بدست وقت يعني بو گناه كي نه خرابي كي نه خدا جي جزاء دوان تميزت كي همن بأميد من رحمة خدا. بيجا هم ابتدائي يقنطون فعل وفعل جملة خبري همه جملة جوابا إنه وجملة اسمية Neresi? تأثير إنه تأخياناك وإذا فينات إذا فجايات يعني demek cümle ismiye de feci vere de إذا فجاية vere. إذن da sadece fiil. Tamam sen. وإنما لم أقيد في الأصل إذا الفجائية بالجملة الاسمية. چما متى من قلت دي متى قلت بالفاء أو بذا وإذا لم يصل قلنا بالفاء أو بذا الفجائية. وإذا Neresi? لم يصل مباشرة الأداة قلنا بالفاء أو بذا الفجائية. Neresi? Ve چما بودم نگو إذا فجائية sadece cümle ismi tane da چما ماره نگو مگو که نصل حجم مباشرة أداة ya بفاية ya بذا الفجائية. Neresi? Sanki إذا فجائية تبادتي. Neresi? چما جمع الهف نقطان حال من نگو إذا فجائية sadece ismi داتي. قول لأن لا تعتمد عليه zaten إذا فجائية داخل نبقى ancak sayısı ismi be. فأغنى ذلك عن اشتراط فيها مغني كي كوشات zaten bu داخل اسمي تنید به إجاب نكرز بيش. Tamam. فهمت كي إذا Neresi? فجائة داخل سروان دني طب Tamam. مبين الفرا Güzel yapmışsın. متنين خين. Neresi? فصل هذا فصل الاسم ضربان اسم دي قسمين بداش بيش دو قسمه نكرة نكرة هي بجو معرفة معرفة تصرفها. Neresi? Peki nekire وهو yani ismi nekire. ضمير راجع نكره به گره بودن وهي. Ha, tamam جبوك sen. ملاط اسمي نكره قلت هو تشنابه. Tamam تمام. sen. ما شاع في جنس الموجود اك يايجن بلا بوبت جنسك موجودة كرجل ورجل تنن Neresi? حيوان ناطق ذكر زلامكي ناطق يعني ادراك الشات كوزلام. Neresi? نوري حيوان جانلي ناطق ادراك الشات كذكر زلام. Neresi? چخاص هنش حمله سروانتي وهنه پر. او Neresi? مقدر ياج ايش شاعر جنسك مقدر داي او جنكيه مثلا شمس انا بين عرب وقت الشمسيه وضع كريه نب معنا في روشي روش ابونا تو اعلان. Neresi? وقت وضع كريه يعني كوكب نهاري يزيل ضوء وجود الليلي ستيركا كبرو هبوناوي شفيت به چقا هبن شامل سروانتي اما واقع ده يك. Tamam اما sen. جبوك او شاعر جنسك مقدده افجي يعني ده كده ولا خاطي وضع كده فهمت كي؟ Tamam ها. sen. موجود قسم نكرة ومعرفة نكرة ومعرفة وهي ستة معرفة شاشن الضمير يجوان ضميره إذا الضمير هو ما دل على متكلم إذا سمت كلمة كهي وكأنا أنت. Neresi? أو مخاطب هي وكأنت متكلم وكأنا نحن متكلم وحده مع الغير. Neresi? إيه مخاطب وكأنت أنتما أنتم وأنا. أو غايب وكهو هي هما وأنا. فهمت كي؟ Neresi? وهو إما مستتر إذا الضمير مستتر هي. Neresi? كالمقدر وجوبا في نحو أقوم ونقوم وكأ مقدرة وكا ضمير مقدرة وجوبية يعني تقدير واجبي. Neresi? لنحو أقوم نقوم نفس التكلم وحده مع الغير استرى واجبة. Neresi? يعني ضمير مستترون ضميري واجبة Ha, هي واجب اشتر شارن. أفعل نفعل تفعل افعل. if, أفعل نفعل tefal. تكلم وحده مع الغير تفعل مفرد مذكري مخاطبنا واحدة طبعا نسا كده. Tamam. Tamam أو جواب sen. اشترى أو Ifade. افعل أمر مفرد مذكري مخاطب فأنا واجب الاشتار يعني ضمير ظاهر ناي. Tamam sen. إذا ما قلت ضمير مستتر هي وكا مقدر وجوبي أقوم نقوم تمام لك تفانا قلت يعني أو جواز هيك مقدر جائزي في نحو زيد يقوم وخينوان هالشارك ماجو استار ضمير دوانتا جائزية. Tamam sen. مثل يعني معناه جائزية مثل زيد يقوم وهو هي قبل يقوم زيد فعلى صح جبي معناه Tamam. demek إبراز ضميري تدا يعني استار ضميري Ne نواجبه. vacip? إذا ما جو وهو ضمير إما مستتر أو مستتر ما قد قسم واجب الاستار جائز الاستار. Neresi? أو بارز أساسا مستتر يا بارزة أو ظاهرة. Neresi? أنا نجيزلية نقبالية وهو إذا أم بارزي أو ظاهر إما متصل يا عمل فاز القاندية أبجي أم متصل يا جيقتاندي. Neresi? إذا أم متصل كتاي قمتو وكافي أكرمك وهي غلامه. Neresi? أ بارز مدام واي بارزة شو قمتو وخياناك. Neresi? كافي أكرمك خيانك غلامه. ومتصل هر سيجي متصل ve demek ki بارزة متصل مرفوع جيتي وكتا قمتو. Neresi? منصوب جيتي وكا كافي أكرمك مفعولة ومجرور جيتي وكا غلامه. Damîra bariza muttasil merfû mensûb mecrûr tê. Tê. Ew munfasilun ya jî damîra bariz munfasil heye. Weka ena ente huwe ev damîrê ref'ê ne. Yaye damîra nesbê ye. Erê. Demek ki a bari a bariza munfasil merfû û mensûb tê. Mensûb. Mecrûr Nayê. nayê. Tune. Damîra bariza munfasila mecrûr tune. Tamam. Fehm kî? Erê. Ev ya qediya. Wela fasle me'e imkanil wasli. Damîra munfasil nayê heta mumkun be damîra muttasil. Madem ku damîra muttasil munfasil heye ya. Erê. Ciyê ku mumkun be damîra muttasil damîra munfasil nayê. Dikarî bêjî ekrem tuke, dikarî bêjî ekrem tu iyake. Tamam. Fehmt kî? Erê. Heta damîra muttasil mumkun be damîra munfasil nayê. İlla fi nahwi ha min selnihi ancak benzeri ha selnihi bi mercuhiyetin. Damîra muttasıl mümkün e munfasil te û mercuhe. Mercuhe yani zayıf e. Ne racih. Fehmt kî? Erê. Yani meze nahwi ha selnihi çi ye? En yekuna damiru metni da were şerhi da. En yekuna damiru thaniye damireyni evveluhuma a'raf ve leyse merfu'an. Damîra me a du damîra be. Ne a du ye. Yê Evet. damîra kiye? Damîra mütekellim yê damîra gaba ye. Erê. ضمير ثانية ضميرين أولهما أعرف أو ذا معرفة ضمير متكلم جاء غابتها معرفة له نوري Erê. وليس مرفوعا نا مرفوع به ونا مرفوع شيء نون وقتها مفعول أوله هي مفعول ثانية فهمت كي Erê. جي وها نه لازم اللفظ سلني ده أعطيني هبة سلني هبة خلتك هبة نوري Erê. وضمير ما ثانية ضميرين به أو الأعرف به ضمير ما أضد دواج ضمير به أو ده معرفة به ونا مرفوع به دور ده ضمير متصل ممكن بيش غير منفصل بيني قال سلنيه قال سلني إياه Tamam. سلنيه سلني إياه أما مرجوحة يعني Tamam. ضمير متصل ممكن منفصل قاربين أما مرجوحة ضعيفة يعني متصل شترة Tamam. فهمت كيف؟ Erê. إجا المرجوحة وقت كو نفعل القلوب به هذه قاعدة ما قول سلنيه ضمير ما أض دواج ضمير با أو عرفة ونمرفوع به وقت نا أفعل القلوب وكا سلنيه به وكا عطينيه به وظننتكه ماذا ظننتك أو في قسمية ضمير ما هو ثانية ضميرين أو الأعرفة كاف ضمير مخاطبة أو معرفة لا خابة ونا مرفوعة جي كاف مفعول أولى ومفعول ثانية Erê. أو جي عين في قسمية أما وقت أفعال القلوب في قسمي برجحاني ولا بيجي برجحاني يا الضمير منفصل ده شتره Tamam. فهمت كيف بيمشي Erê. ميزة اف قاعدة هي ضد قسم فعلاتي ضمير ثانية ضميرين به أو العرفة ونا مرفوع به قاعدة كي Erê. الكوري هذا ضمير متصل ممكن منفصلتين Erê. إجا في قاعدة وقت دي أفعال قلوب ضبه منفصل شتره وقت ندع أفعال قلوب كسنيوان ضبه منفصل شتره فهمت كيف؟ أم Evet. منفصلتي إلا أم منفصلنا إلا ديادتي أما مرجوحة ضعيفة زمتكو تودشتي منفصلتي أما راجحة Erê. وكنت هو أو قاعدتي أيدية كنت هو يعني ضمير ما خبري كان به خوازی برا ضمير به خوازی برا ضمير في مثال الضمير مثال أنيش ضد ضمير Erê. برا ند ضمير كان هو زيد بيجي مثلا كان هو زيد الصديق كان هو زيد كان هو ديك ضمير كي Erê. خوازی ضد ضمير به خوازی برا یک ضمير كي به خبر أفعال ناقصة ضميراوي تكاد متصل جائزة متصل ممكن بيجي تكاد منفصل بيني ومنفصل راجح وكسر Tamam. شو وزن تكون راجح دياداجي راجح Tamam. فهمت كيف؟ Erê. Yani di meselada damira muttasıl mümkün be munfasil caize. Mesele ki damira mesani da bile öyle arafe ve ne merfu be. Eviyat indir uqtat be kısım ya af'al kulub ya naf'al kulub. O haberi af'al nakise. Damira ma haberi af'al nakise be. Damira muttasıl mümkün be munfasil caize. Tamam. دوی دا او راجحه منفصل راجحه وقسمي اول دا وقت افعال القلوب تسمى منفصل راجحه وقت قسمي اول افعال القلوب نبقى سني وانا به منفصل مرجوحه صحيح. Tamam. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. تمام. Tamam. كما تيخو الشيء كنت شرحي ترقيني. Tamam.